یا علم و زانگ ءِ حوالہ، تعلیم ءِ حوالہ بوتا، سردار خیل ءِ نوابزادہ بوتا، بلے آئی ءِ جذبہ، آئی ءِ کرد لس مہلوک ءِ دل ءِ توکا بوتا، عوام ءِ ترقی بوتا۔ و مروچی روچ مارا دو حوالہ یاد گیجی، یکے زمین چنڈ ءِ واقعہ کہ سکیں خطرناکیں بوتا و دومی میر یوسف عزیز مگسی ءِ حوالہ۔ تو ما وتی مہمان ءَ واجہ نور خان محمد حسنی ہم جست کنیں ہمے بابت ءَ۔ شرپداراں، مئے مین موضوع سرحال مرچی تب، جینیٹک یا قدرتی تب، مزاج و انسان ءِ ماحول، چاگرد یا تربیت، ما ایشاں ہمدپ کنیں، مقابلہ کنیں کہ چچو اثر جینیٹک ءَ ہستیں و قدرتی تب ءَ گوں ہستیں۔ گوں ما ساڑی انت ڈاکٹر تاج گچکی۔ ڈاکٹر صاحب، وش اتکے مراگش ءَ۔ وشنام بات ئے۔ ڈاکٹر تاج گچکی پجار ءِ محتاج نہ انت، تو دراجیں مدتے ءَ ذہنی یا دماغی نادراہیانی علاج کن و مزن نامداریں سائیکٹرسٹے۔ و ہمے موضوع کہ مئے موضوع ہمیشی بابت ءَ ما ڈاکٹر ءَ جست کنیں۔ و مئے دگہ نبشتہ کارے گوں ما ساڑی انت، سفرنامہ نویسے، نور خان محمد حسنی۔ واجہ نور خان، وش اتکے مراگش ءَ۔ جی۔ شرپداراں، ما ہمے وڑا گوشت کہ مرچی روچ مارا یک یادے، غم، تکلیفے داں کہ انچو واقعہ بلائیں بلوچ کوئٹہ یک انفراسٹرکچر مکمل بدل بوگ، پدا نواب یوسف عزیز مگسی ءِ روگ یک بلائیں تکلیف دہ۔ تو اے بابت ءَ نور خان صاحب تو چے گوشے مروچی روچ ءِ نسبت ءَ؟ اولا تو 31 مئی ہمے حوالہ یک یاد کنوکیں یا انچو فکر ءَ مان کنوکیں روچے کہ آئی ءِ تہا یک زمین چنڈے آتک کہ شپ ءِ 3 بجہ 3 منٹ ءَ چہ سنا تو آئی ءِ ریکٹر اسکیل ءَ آئی ءِ طاقت چہ سنا 7.7 بوتگ کہ اے باز مزنیں یک آئے۔ تو آئی ءِ سر کوئٹہ ءِ چہ سنا یک علاقہ ہما کہ نون شہری علاقہ گوشنتی، آ مکمل طور ءَ تباہ بوتگ۔ تو بازیں رپورٹ آتگاں کہ چنکس مردم بیران بوتگ آئی ءِ تہا۔ اصلا تو مردم گوشگ کہ 60,000 ءَ زیات مردم چہ سنا۔ ہما وہدا کوئٹہ ءِ آبادی انچو 80۔ آ زمانگ ءَ 40,000 بلائیں آبادی بوتگ۔ مزنیں آبادی ات۔ تو آئی ءِ تہا تقریباً ہما، حالانکہ کوئٹہ ءِ ہما وہدے چہ سنا کنسٹرکشن ہمے ڈولا بوتگ کہ آئی ءِ تہا بچت ءِ امکان ہم است ات۔ مگر یعنی ہمے ڈولا کہ بوتگ کہ بس کسے ءَ را درا آئیگ ءِ یا چو آئی ءِ موقع نہ رستا۔ تو آ بوتگاں۔ یک مزنیں یک چیزے۔ تو انچو گوشتگ کہ یک دگہ چیزے، بازیں مردم مرتگاں، مرگ یک مردمے مرگ یا 100 مردمے مرگ یک سانحہ، یک المیہ تو ہستے نا۔ تو مطلب آئی ءِ تہا تو گوشے کہ یوسف عزیز مگسی صاحب کا یہ عمر ہما وہدہ چستن 35 سال یا 33 سال بوتا۔ تو آ ہم ایشی تہا چستن شہید بوتا، آئی ءِ گس ہمے دات۔ تو آ یک قومی حوالہ مارا چستن مزنیں یک نقصانے، تاوانے رستا کہ ہمے ڈول مردم کہ انگریزانی خلاف آوانی یک آوازے بوتا، یک جہد کتا کہ یک موقع سرا چستن انگریزانی ہمے معلوم بوتا کہ آ روگا نون تو بلوچستان آزاد کنگے واسطہ آئی ءِ جہدیں مردمانی گونا، برصغیر ءِ دگہ سیاستدانانی گونا آئی ءِ رابطہ است ات، شعر و شاعری کنگ ات ات، انچو آئی ءِ تعلیم ءِ تہا تو گوشتگ مزنیں یک کردے آئی ءِ است انت، تو آ یک مزنیں قومی نقصان ہے کہ آئی باز جوان۔ ویران بوتگ۔ باز جوان۔ جی شرپداراں، لازم آئی ءِ یک قومی سانحہ پرچہ کہ آئی ءَ قلم ءِ ذریعہ یا علم ءِ ذریعہ چیزے دیما آرگ لوٹتا، آئی ءَ جابر نہ بوتا، تو اے حوالہ آئی ءِ ستا کرزی۔ شرپداراں کہ مئے سرحال من گو کہ مئے دومی سرحال ایں تب، انسان ءِ تب و مزاج۔ پرچہ کہ رویہ کہ استاں بائی جینیٹک ہوں استاں، بلے انوائرمنٹ ہوں بلائیں اثرے دور داں۔ سماج ءِ توکا، سماج ءِ اثر باں، مات و پت ءِ تربیت ءِ اثر باں، ہما جاگہ کہ تو نشتگ ئے، آود ءِ ماحول ءِ اثر، تو لازم اے درائیں اثر انسان ءِ طبیعت توکا استاں گوں۔ تو ہمے مردم یورپ ملکاں رواں، با اخلاق آں، با اصول آں، ہمے دکا ہم بے اصول آں۔ تو ایشی زانگ بی کہ ماحول، قانون ءِ یا رہبند ءِ بلاہیں کردے استیں۔ تو اے بابت ءَ ما بحث کنیں واجہاں گوں، واجہ نور خان محمد حسنی، ڈاکٹر تاج گچکی صاحب ایں کہ مارا سرپدی دیں کہ اے چچو رول، چچو معاشرہ ءِ توکا استیں۔ ڈاکٹر صاحب، تو چی سرپد بے کہ تو وت سائیکٹرسٹ ئے، گیشتر زانے کہ طبیعت توکا جینیٹک ءِ اثر چچو زیادہ ایں اور دومی انوائرمنٹ و تربیت ءِ چے وڑیں رول ایں؟ جی۔ ہاں جی، ہاں، اے دوہیں چیز کستے انسان ءِ سرا اثر کناں۔ جی۔ تو چکے کہ پرس کن پیدا بی، آ پدا آئی ءِ کستے موروثی کہ لہتیں کریکٹراں یا موروثی لہتیں کہ آئی ءِ تب ایں، آئی ءَ بعض چیز گون بنگو۔ پدا دگہ لہتیں چیزاں کہ ہما ماحول ءَ کہ آ رودی، پرورش کن، کجا رستا، مات و پتانی کرا بوتا یا یتیم خانہ یا بوتا یا دگہ اسکول یا بوتا یا ہاسٹل یا بوتا یا دگہ کسی ءَ کستے اڈاپٹ کتا، وتی کرا زرتا رودینگ ءِ خاطرا۔ تو آہاں چارتا کہ ایشی توکا فرق است۔ نو یک اسٹڈی، یک وانگ و زانگی علمی کہ استیں تحقیقی بوتا، خاص کر کہ استیں ایشی را گوشاں ٹوئنز اسٹڈی یا جڑواں یا ہما کہ گوشنتش بلوچی ہما جاڑ۔ جاڑیں چکاں۔ جاڑیں چکانی سرا ایشاں کہ استیں کتا تقریباً مزنیں مدتی ءَ۔ نوں جاڑانی واسطہ کہ استیں بوتا کہ ہم کریکٹریں جاڑ بہ باں۔ چہ یک ایک یا کہ استیں آنا میڈیکلی، سائنٹیفکلی گوشاں مونوزائگیٹک یا ایک یا چے پدا دو چک جدا جدا بہ بی۔ دگہ پدا مختلف انوائرمنٹ ءَ برتا۔ جی، پدا لہتے چک ہما کہ جدا جدا جوڑواں ہست بلے جدا ہاں۔ جدا۔ گڑا ایشانا چو بوتا کہ نوں مشکلیں کارے بوتا کہ یکے مات پتانی کرا بہ بی و یکے کہ استیں دگہ یتیم خانے یا دگہ جاگہ بہ بی۔ اے مردا سک باز کار کتا، تقریباً 25 سال ءَ گیش ایشی ہمے علم ءِ سرا کار کتا۔ تو گڑا ایشاں چارتا تحقیق ءَ چہ ثابت بوتا کہ ہما کہ دگہ لوگان و دگہ جاگہان یا یتیم خانہ رستگاں یا مات و پتانی کرا رستگاں، لہتیں چیزاں کہ آ موروثیاں یا تو گوشے ہما پیدائشی تب ءَ ایر گون ایں، اے آہانی تہا بوتگاں، پش کپتگاں۔ آ ماحول آہان بدل کت نہ کتا۔ جی۔ باقی آ ایندگہ کہ آہانی کرد بوتا، آ پدا ہما ماحول ءَ کمکے آہان بدل کتا۔ مثلاً اے چک کہ ادا رستا دگہ آئی ءِ تبی و چنی بوتا، آ دگہ ماحولے تہا رستا، آئی دگہ تبی بوتا۔ پر لہتے کہ اگر پیدائشی گون بوتگاں، آ بدل نہ بوتگاں۔ بدل نہ بوتگاں۔ باز جوان۔ لازم شرپدار اشکنوکاں ما اے چکاسگ و چارگ لوٹیں کہ بی انسان ءِ توکا تربیت ءِ چنچو رول است، اور جینیٹک اثر چنچو زیادہ ایں، اور ماحول ءِ چنچو اثر زیادہ ایں۔ تو لازم درستانی اثر تو ہست، اے گپ تو ہچ شک نہیں، بلے چنچو پرسنٹیج بی ما اے زانگ لوٹیں، سمجھگ لوٹیں، اور چنچو ماحول ءِ چنچو اثر بی، کمپنی چنچو اثر بی۔ تو اے بابت ءَ نور خان تو چے سرپد بے کہ جینیٹک ءِ وتی اثر و ہست، ما اے گپ ءَ منیں، بلے تربیت و ماحول ءِ اثر ہست۔ تو دوئیناں اگاں چکاسے چچو پرسنٹیج دیے یا اشاں چچو مننے، تو مارا اے بابت ءَ سرپد دے۔ بس ایشی کہ نفسیات ءِ تہا چہ استیں نا مردم ءِ تب ءِ کہ استیں نا باز مزن یک ڈسکشن ءِ۔ جی۔ تو آوانی تہا چہ استیں نا بازیں مردمانا کہ بازیں چیز انچو اصول رہبند چہ استیں نا آ مقرر کتگاں کہ بھئی اے بی تو آ بی۔ مگر ما یک چیزے گوشاں کہ انسان ءِ تہا چہ استیں نا ایک نفسیات کہ استیں نا، اے تربیت تو کنے تو یک ڈولا آئی جینیٹک آئی مسئلہ بی، مگر جاگہ جاگہ انچو بی کہ آ آئی الگ چہ استیں نا آ ریئیکٹ کن۔ جی۔ تو اے گوشت نہ کنے کہ مطلب نون افلاطون ءِ ما جمہوریت ءِ تصور ءِ کہ بھائی، زاگانا چہ استیں نا یک جاہ شما کنے، آ مات و پیتا شہ الگ کنے، ایشانا اسٹیٹ ایشانا رودینی، گڑا پدا اے مضبوط مردم بیا فلانا بیا۔ اگر پریکٹیکل اگر آ بوتگا، پدا ہم آئی ءِ تہا مشکلات آتگ اتاں کہ مردمے، پرچے کہ نفسیات یک انچونے چیزے نہ کہ تو آئی ءَ پریڈکٹ کت نہ کرے کہ نون ما ادا سئے مردم نندوکے نا، گپ جنگے نا، ادا یک خدا نہ خواستہ یک چیزے کپی یا بھی سئے مردم انت تو سئے ریئیکشن کہنت آئی ءِ۔ اے نبی کہ آئی ءِ تہا چہ مئے ہر سیانی یک ریئیکشن بی۔ ہاں نا، نون یک تراکے، خدا نہ کنت، انچو بی، یک تراکے بی، تو یک مردم تچی، یک مردم چستے روت کہ چے بوتا یار، مردمانی آئی تہا استے کہ ہمت استے آئی تہا کہ بھائی، اگر چیزے بوتا تو مردم را منی مدد ضرورت ہے نا۔ جی۔ آ پدا وتارا رسینی۔ ہاں۔ بعض مردم کہ منی چے کار ہے بھائی، ہاں۔ ما رواں۔ اب البتہ ایک کنٹریبیوٹنگ فیکٹر استاں ہاں۔ کہ منی جینیٹک تہا ہما چیز استاں۔ بعض مردم گوشاں کہ اے قوم مردم جیسے بہادراں۔ ہاں۔ بہادر اے نہیں کہ بس آ انجیکٹ کتا کسیا۔ ہاں۔ تو مطلب یک ماحولے جوڑ بوتا۔ ہاں، کہ آئی تہا ردینتا تو آئی یک ذہنے جوڑ بوتا کہ بھائی منا تچگی نہیں، منا بہادری مقابلہ کنگی ہے۔ جی۔ انچو بعض قوم بیا کہ قومی حوالہ آ بزدل قبیلہ استا۔ استا کہ آ نہ کنا۔ پدا تربیت تہا چہ تو گوشے نا کہ ما نون یک چیز چارے نا کہ اے ضروری نہیں کہ ڈی سی اے بچک چی استے نا آ ڈی سی جوڑ بی۔ ہاں۔ لازم۔ ہاں، آئی را شرے اسکول وانینی، ہاں۔ شرے ماحول پیدا کاری۔ بلے آئی تو کم مگر آ نالائق درکے۔ ہاں۔ یک چپڑاسی ہے، آئی را ہچ آ نہ داتا وتی ہاں۔ بچک را۔ ہاں۔ تو اے انسانی ہما کہ نفسیات ہے نا، ہاں۔ آئی تہا پدا سوشیالوجی ہے۔ ہاں۔ سوشیالوجی تہا تو نون میتھمیٹکس تہا تو گوشے نا، دو دو جمع بی چار ہے۔ بلے سوشیالوجی ضروری نہیں۔ نہیں کہ دو جمع دو چار دو جمع دو کدی چیزے را 22 جوڑ بی، کدی مائنس 2 جوڑ بی۔ ہاں۔ تو مطلب کنٹریبیوٹنگ فیکٹر ضرور آ۔ باز ضرور۔ کہ مطلب ہما مردمانا کہ موقع رستا آ شرے ایکسل کتا۔ ہاں۔ اگر نہ رستا موقع آئی را تو آ نالائق در کپتا۔ ہاں۔ آئی بالکل آئی ٹریننگ ہے، ماحول ہے، چاگرد ہے، بالکل آ ہستے۔ ہاں۔ مگر ضروری نہیں کہ تو آئی را ہما چیز جوڑ کنگ لوٹے، آ ضروری ہما جوڑ بی۔ باز جوان۔ ڈاکٹر صاحب، انچو کہ گپ بوگا ہیں تو لازم قبیلہ حساب ءَ، یک قبیلہ ضرور یکیں جینیٹک ہیں، تو آئی اثر ہیں، یکیں فیملی اثر ہیں، یکیں علاقہ، پلان علاقہ مردم، لازم ایشانی سرا اثر بوتگاں کہ پلان علاقہ مردم طبیعتاً نرم مزاج ہیں، تو لازم علاقائی ہاں اثر بوتگاں، ماحول ہے، انوائرمنٹ سے بوتگاں، یہ بابت ہے۔ اچھا، ماحول ہے اثر است کہ فرض کن تو ہے، تو اے یک ملکی تہا نشتگے کہ اودا فرض کن، مثال، انچیں ملک ہم لا قانونیت ہاں۔ تو اودا تئی گاڑی ڈرائیو کنے، جاگہ روے سڑک یا تو ہما مزاج مطابق مخلوقانی قوانین ہاں تو رسم و رواج ہاں۔ دگہ ملکے کہ سختی استاں، ٹریفک قانون و اصول استاں، تو ہرچ وڑیں کہ مردمے تو ہماہانی کسے مطابق ہما وڑ تو چلے و کنے۔ یقیناً اے فرق است ہیں، بلے باز چیز کہ تئی ہما پیدائشی تئی مزاج توکا استاں، تئی سوچ تا استاں، آ باز وتا پشت کپاں۔ ہاں۔ آہانا جینیٹک کریکٹر گوشاں۔ و ایشانی باز سرا پیسرا نہ بوتا، مرچاں انو تحقیق سک باز بوگا ہیں۔ جینیٹکس سرا۔ ہاں۔ تو مختلف نسلاں، مختلف قوماں، مختلف چیزاں چاراں۔ نو فرض کن بلوچیں، بلوچے لہتیں چیز کہ استیں پیدائشی ہم ہستاں، لہتیں ہما ماحول کہ بلوچے رستا، آہاں زرتگاں۔ ہاں۔ کہ آ اودا رسم و رواجاں، فرض کن باز چیز عیب آں، باز چیز کنگی نیاں۔ تو آ ہرچ وڑا کہ آئی پیدائش ہیں، آئی سے علاوہ، بلے ہما موجودہ حالاتاں کہ استیں، آئی سرا اثر کناں۔ ہاں۔ اے کار کنگی ہے، نہ کنگی ہے۔ ہاں۔ ہما ماحول ءَ، ہما قبیلہ ءَ، ہما قوم ءَ لہتیں اصول ایر کتگاں۔ تو ہر مردم ہما کوشش کن کہ ہما اصولانی رہبندی ءَ بروت۔ باز جوان۔ لازم شرفدار اشکنوک و چاروکاں ماحول ءِ اثر بوتکاں و لازم ہما کہ نورخان محمد حسنی سر گپ جا، یکے ایش کہ فطری طورا ہما صلاحیت ہیں، قدرت ءَ ہر مردم ءَ جدا جدائیں صلاحیت داتا۔ کسے میتھ ءَ زبریں یا شوق داری، کسے سوشل سائنس ءَ وانگ، کسے لٹریچر ءَ یات کاں و آئی ءَ وانگ لوٹی، تو ایشی زانگ بی کہ انسان ءِ جو طبیعت استیں، فطری طورا یا جینیٹک حوالہ آ بلاہیں رول ہے۔ ایشی چہ بعد دومی ماحول ءِ اثر بی کہ اودا چونیں ماحول رسی، ما کمپنی، ما لوگ ءِ ماحول بی، اسکول ءِ ماحول بی، یا ما سوسائٹی محلہ کہ نشتہ، آ لازم اثر دور داں۔ موسم ءِ اثر بوتکاں، خشک سختیں موسم و گرمیں موسم ءِ مردم ءِ مزاج توکا اثر بوتکاں، سختیں مزاج ءِ مردم سخت جان بوتکاں۔ تو اے دراہیں چیز وتی جاگہ اہم رول ادا کناں کہ انسان ءِ طبیعت و مزاج ءِ توکا۔ جی، نورخان، تو اے بابت ءَ دگہ گیشیں چے گوشے کہ اے درستیں موسم ءِ ہوں اثر بوتکاں؟ موسم ءِ اثر بیت، ما گوشے کہ خوراک ءِ خوراک ءِ اثر بوتکاں۔ بی۔ ہاں۔ کہ تو چے ورگ ئے۔ ہاں۔ مطلب، باز جاگہ مردم چہ غصہ والا مردم آتک۔ ہاں۔ تو آئی اگر آپ ءَ چارے تو آئی تا مے بی کہ سوڈیم زیات بی آئی تا۔ ہاں، انچو بی ہاں، لازم کہ تو آئرا محسوس نہ بوتگا۔ ہاں۔ مگر ایشی کہ آئی تہا چیز نا، یک چیزے، یک آئی ڈنا شاتا، آئی را ڈیفیکٹ کتا۔ جی۔ بعضے مردم چیزے انچو گوشت وروکیں مردماں۔ ہاں۔ بعض چیزے نہ گوشت نہ وراں۔ ہاں۔ میں بکارے آہاں، ہاں۔ آ نہ وراں، آ سبزی وراں۔ ہاں۔ تو آئی مزاج تہا سبزی والا ماحول ہے نا۔ ہاں۔ تو آ اثر کپی آئی اثر کہ وہ نرم مزاج بیاں۔ ہاں۔ تو اگر اے گوشت والا ہستاں تو لازماً آئی تہا چیزے نا یک تو جو جانورانی تہا بچار نا کہ ہاں۔ ہما کہ کاہ و قدیم وراں، ہاں۔ تو آ چیزے آوانی مزاج دیگہ ڈول ہے نا۔ جی، جی، جی۔ تو اگر ہما کہ گوشت وری، آئی قدرتی ہما خوراک اگر گوشت ہے، تو آئی تہا چیزے نا مڑوکیں یک انچو جنگ جدل کنوکیں آئے۔ تو ہاں۔ اللہ تعالیٰ گوشتگ قرآن تہا بعض آیت انچو ہستاں کہ انسان باز جھگڑالو ہیں۔ تو آ تو میں مینوفیکچر کنوکیں نا، ایرا معلوم ہے کہ ما بیسیکلی he از اے لڑاکو پرسن۔ ہاں، ہی ول فائٹ۔ مطلب، اگر انچو ماحول رستہ آئی را چیزے، آ ریئیکٹ کاں آئی را۔ دیگہ جانور نہ کنا، ہاں۔ تو مطلب آئی وسام نہیں۔ مگر انسان استے کہ آئی را تو چھیڑچھاڑ کنے، تو آ زیادہ ترا ریئیکٹ کاں۔ ہاں جی۔ ڈاکٹر صاحب، نیچر ہے یا قانون ہے، انچو کہ بیلنس ہے، انچو کہ بیلنس ہر زندگی، ہر معاملات کہ بی، آ معاملات ٹائی شر بی۔ مطلب، ما اسکول گندے، بعض اسکول سختی است۔ چوک ایجیٹیشن ہم کاں، بعض جاگہ نوانی لہتیں اسکول ہستیں کہ اخلاقیات سخت زیادہ ہیں، بلے اود سختی نیست۔ تو دوئیں ایوڑیں اسکول چے وڑا معائنہ کنے کہ چکن واسطہ کجام ہاں؟ پرچہ ما وت ذاتی طور ہوں، وتی گونڈویں چکے بابتا بچہ پریشان۔ دنیا توکا اے ما کہ اعداد و شمار کہاں، آہانی توکا کہ تعلیم ریشو چہ درساں زیادہ ہیں۔ مثلاً انچیں ملکاں کہ اودا امتحان جند نے، چہ نیست۔ پنچا، ششا، ہفتا، ہاں۔ ہشتا، پرائمری لیول ءَ نیست ہیں، ہاں۔ و سختی نے، بلے آ دنیا توکا تعلیم ریشو میں چہ درساں زیادہ ہیں۔ جیسے فنلینڈ ہے، ہاں۔ اسکینڈینیوین ملک کی، جاپان تھا، جاپان ہاں، تھا۔ اودا باز ہاں۔ کسے یک حد تک امتحان و سختی نیست۔ نے، ہاں۔ بلے تعلیم کسے سیکھگ ءِ و ہنر ءِ و سرپد بوگ ءِ ہما مقدار و ہما ریشو چہ دنیا ءَ درساں گیشتر ہیں۔ گڑا چی سرپد بے کہ پدا انوائرمنٹ ءِ اثر۔ انوائرمنٹ ءِ و سختی کسے صرف اثر نہ کن۔ و ای وڑیں سختی کہ مئے ملکانی تہا گونڈو ہم بی، ما ایشی ءَ را کسے چائلڈ ابیوز ءِ توکا زوراں۔ گونڈانی تشدد ءِ توکا زورگ بی، خاص کر اسکولانی تہا اور خصوصاً مدرسانی توکا کہ گونڈوان بلے جناں۔ ڈاکٹر صاحب، انسان طبیعت توکا آرام پرستی است۔ انسان اگر اسٹریس مہ بی، یا چیزی آئی ءِ سرا زور مہ بی، آ کنگ ہم نہ لوٹی۔ مطلب انسان توکا طبیعت آرام، عیش، وشی است۔ تو لازم اسٹریس، مجبوری، سختی ہاں، مردم، ہاں، ایشی